سورايدۇ. پەقىر ھەر بىرلىرىگە ئۇلۇغ ھېيت قۇربان بايرىمىمىزنىڭ ئەھمىيىتى توغرىسىدا ۋە قۇربان ھېيتىمىزنى قانداق ئۆتكۈزۈش توغرىسىدا بىر نەچچە مۇھىم باياناتلارنى تەقدىم قىلىپ ئۆتمەكچىمەن. ھۆرمەتلىك جامائەتلىرىمىز، قۇربان ھېيتى بولسا ئىسلام دىنىغا ئېتىقاد قىلغۇچى بارلىق مۇسۇلمانلارنىڭ ئەڭ ئەھمىيىتى چوڭ بولغان ۋە تارىخى قەدىم بولغان ئۇلۇغ ئەنئەنىۋى دىنىي بايرامدۇر. بۇندىن 4000 يىل بۇرۇن ئاللا تائالانىڭ ئۇلۇغ پەيغەمبىرى ھەزرىتى ئىبراھىم ئەلەيھىسسالام ئاللانىڭ ئەمرى بىلەن ھاجەر ئاتلىق ئائىلىسىنى مەككە مۇكەررەمە جىلغىسىغا ئورۇنلاشتۇرغان. بۇ يەر شۇ ۋاقتىدا تاغلارنىڭ ئارىسىدىكى ئادەمدىن خالىي بىر جىلغا ئىدى. لېكىن ئاللا تائالانىڭ ئەڭ ئۇلۇغ كەبىسى بەيتۇللانىڭ ئورنى شۇ مەككە مۇكەررەمىنىڭ ئورنىدا ئىدى. ھاجەر ھەزرىتى ئىسمائىل ئەلەيھىسسالامنى ئاللانىڭ ئىرادىسى بىلەن تەۋەللۇت قىلىپ تۇغۇپ، ئاللا تائالا بۇ جىلغىنىڭ ئوتتۇرىسىدىكى بۇنداق قۇرغاق چۆل باياۋان جايدىن زەمزەم بۇلىقىنى چىقىرىپ بېرىپ، شۇندىن باشلاپ بۇ ئۇلۇغ شەھەر ئاباد بولۇشقا باشلىغان. مانا مۇشۇ ئۇلۇغ شەھەر ئاباد بولۇپ، خۇدا ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن ئىسمائىل ئەلەيھىسسالامغا بۇيرۇپ، مېنىڭ ئۇلۇغ بەيتىم بەيتۇللانى سەن ياسىغىن. بۇندىن كېيىن تا قىيامەتكىچە ئاللانىڭ ۋەھدانىيىتىگە ئىشەنگەن ھەر بىر مۇئمىن مۇسۇلماننىڭ ئىبادەت قىلىشتا ئاڭا قاراپ ئىبادەت قىلىدىغان قىبلىسى بولغان بەيتۇللانى، مۇقەددەس بەيتۇللانى ياسىغىن دەپ ئەمر قىلىپ، بۇ ئاتا-بالا ئىككى پەيغەمبەر شۇ بەيتۇللانى شۇ ۋاقىتتا بىنا قىلغان. مانا شۇ ئۇلۇغ كەبىتۇللا بولغان دىنى ئىسلامنىڭ ئەڭ كاتتا ئاساسى بولغان ئۇلۇغ بەيتۇللانى ھەزرىتى ئىبراھىم خەلىل ئەلەيھىسسالامنىڭ بىنا قىلغانلىق دېگەن ئۇلۇغ شانلىق تارىخى، ئۇنىڭ ۋەقەنى بىز خاتىرىلەپ، ھېيت قۇربان بايرىمى ئۆتكۈزىمىز. ھېيت قۇربان بايرىمىنى ئۆتكۈزۈشنىڭ بىرىنچى ئەھمىيىتى. ھەم يەنە ئاللا تائالانىڭ ئەمرى بىلەن ھەزرىتى ئىبراھىم ئەلەيھىسسالام پەرزەنتلىرى ئىسمائىل ئەلەيھىسسالام بىلەن پۈتۈن يەر يۈزىدىكى ئاللانىڭ بىرلىكىگە ئىشەنگۈچى مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئاللاغا بەندىچىلىك ئىبادەت قىلىشتا قىبلە قىلىدىغان ئۇلۇغ بەيتۇللانى تەمىر بىنا قىلغان. بۇنى خاتىرىلەش ئۈچۈن ھېيت قۇربان ۋە يەنە جانابى ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامغا ئەزىز پەرزەنتى ئىسمائىل ئەلەيھىسسالامنى ئاللانىڭ يولىدا قۇربان قىلىشنى بۇيرۇق قىلغاندا، ئىبراھىم ئەلەيھىسسالام ۋە پەرزەنتلىرى ئىسمائىل ئەلەيھىسسالام جان-دىل بىلەن بۇ بۇيرۇقنى قوبۇل قىلىپ، ئاللا ئۈچۈن قۇربان بولۇشقا رازى بولۇپ، ئۇلۇغ مىنا تېغىدا ئىبراھىم ئەلەيھىسسالام ئىسمائىل ئەلەيھىسسالامنى قۇربان قىلىشقا تەييار بولغاندا، ئاللانىڭ ئەمرى بىلەن ھەزرىتى جىبرىئىل ئەلەيھىسسالام بىر چوڭ قوچقار قوي كەلتۈرۈپ بېرىپ، ئەي ئىبراھىم، سەن ۋە سېنىڭ ئوغلۇڭ كاتتا سىناقتىن ئۆتتىڭىزلەر. ئاللا سىلەرگە ئاللانىڭ يولىدا جان پەرزەنتنى قۇربان قىلغاننىڭ ساۋابىنى بەردى. لېكىن بالاڭنىڭ ئورنىدا بۇ قوي قوچقارنى قۇربان قىلىشنى بۇيرۇدى، دېدى. ھەزرىتى ئىبراھىم ۋە ئىسمائىل ئەلەيھىسسالاملار شادلىق بىلەن قوچقارنى قۇربان قىلدى ۋە شادۇ خۇرسەنلىك ۋە ئاللاغا شۈكرى ئىزھار قىلىش تەنتەنىسى قىلىشتىلەر. ئاللاغا شۈكرى قىلىپ، بەيتۇللانى تاۋاپ زىيارەت قىلدىلار. شۇندىن تارتىپ بارلىق تەۋھىد دىنىغا، ئىسلامغا ئىشەنگەن ھەر بىر مۇسۇلمان جۇنۇب دىنىمىزنىڭ ئاساسى بولغان بەيتۇللانىڭ ھۇزۇرىغا كېلىپ، ھەق دىن بولغان دىنى ئىسلامنى دۇنياغا كۆرسەتكەن تارىخىنى خاتىرىلەش مۇشۇ ۋاقىتتىن تارتىپ بولۇش كېرەك. بۇنىڭدا ئەھمىيىتى، شۇ بۈگۈن پەيغەمبەرنىڭ مۇنداق ئالىي قەدرىنى خاتىرىلەش. ۋە ئۇلۇغ پەيغەمبىرىمىز، پەيغەمبەر ھەزرىتى ئىبراھىم ئەلەيھىسسالامنى ئاللانىڭ ئەمرىگە رازى بولۇپ، پەرزەنتىنى قۇربان قىلىشقا رازى بولغان ئوخشىغان ئالىي پەزىلەتلىرىنى خاتىرىلەش ئۈچۈن ھېيت قۇربان قىلدى. ۋە يەنە بىزنىڭ ئۇلۇغ پەيغەمبىرىمىز ھەزرىتى مۇھەممەد رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئۈممەتلىرىگە بەيتۇللانىڭ قىيامەتكىچە كەئبە بولۇپ، ھەممىمىزنىڭ ئىبادەت قىلىشى ئۈچۈن نىشان قىلىپ تىكلەپ بېرىلگەن كاتتا ئۇلۇغ نېمەتكە شۈكۈر قىلىش. بارالىشقا ئىمكان تاپقانلار بەيتۇللاغا بېرىپ ھەج قىلىش ۋە ھەجگە بېرىشقا ئىمكان تاپالمىغانلار ئۆز يۇرتىدا قۇربان ھېيت نامازى ئوقۇپ، قۇربانلىق قىلىپ بايرام ئۆتكۈزۈش ئالاھىدە ھەزرىتى مۇھەممەدۇر رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئارقىلىق يەنە دىنۇل ئىسلامنىڭ مۇقەددەس ۋەزىپىسى قىلىپ بېكىتىلگەن. شۇنىڭ ئۈچۈن بىز ھېيت قۇربان بايرىمىنى خاتىرىلەپ، ھېيت نامازى ئوقۇپ تەبرىكلەيمىز. دېمەك، مانا مۇشۇنداق ئالىي، تارىخىي چوڭ ئىشلارنى خاتىرىلەيدىغان مۇشۇنداق كاتتا ئۇلۇغ بايرام بۇ ھېيت قۇربان بايرام. شۇنداق بولغان ئىكەن، بىز مۇسۇلمانلار بۇنداق ئۇلۇغ ھېيتنى خاتىرىلىگەندە، مۇقەددەس بولغان ئۇلۇغ دىنىمىز، دىنۇل ئىسلامنى ۋە قۇرئانى كەرىمنى ئۇلۇغ ئېسىل ئەنئەنىلىرىگە، ئەمر پەرمانلىرىغا ئەمەل قىلىپ، دىنۇل ئىسلامدا، قۇرئانى كەرىمدە ئاللا ھارام قىلغان بارلىق يامان ئىشلاردىن پاكلىنىپ، شۇنىڭ بىلەن دۇنيا ۋە ئاخىرەتلىك سائادەتكە ئېرىشىشىمىز بىزنىڭ ئۇلۇغ مۇقەددەس دىنىي بۇرچىمىز ۋە مۇقەددەس ۋەزىپىمىزدۇر. دىنۇل ئىسلامنىڭ ئەڭ ئۇلۇغ ئەنئەنىلىرى، مۇھىم رۇكنىلىرى تۆۋەندىكىلەر. بىزنىڭ ئۇلۇغ مۇقەددەس دىنۇل ئىسلامىدا ھەممىدىن مۇھىم بولغان دىنىمىزنىڭ رۇكنىلىرى بەش پەرز. بۇ ئۇلۇغ بەش پەرزنى ئادا قىلىش ھەر بىر مۇسۇلماننىڭ دىنىي ئېتىقادىدا مۇھىم بولغان بۇرچى، ۋەزىپىسى. بىرىنچى، ئاللا تائالانىڭ بارلىق بىرلىكىگە، مۇھەممەدۇر رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ